میں دعا کریساں، ڈھڈو آمین آکھ ݙیسو، رسمی طور تے نہ آکھسو۔ ایہے جواناں دی حوصلہ افزائی کریسوں تاں ڳلی ڳلی وچ نبی نبی تھیسی۔ عزیزم مظہر محمود، سجاد حسین قادری، حافظ شیراز الحسن، دعا کرو اللہ انہاں ٻچیاں دے بخت بلند فرماوے۔ شاہد انور صاحب، بھائی محمد فیاض حسین صاحب، عدنان رشید صاحب، محمد منیب صاحب، محمد اعزاز صاحب، اللہ انہاں دی حیاتی دراز فرماوے۔ صدام حسین عراق والا نی، لیہ والا ہے، دعا کرائے اللہ پاک ایندی حیاتی وی دراز فرماوے۔ سارے دا بڑا شکریہ ہے جناب۔ میݙے ذمے انہاں ݙو مضمون لائن تے میں انہاں وچوں ہک مضمون دی چوݨ رکھی ہے۔ تے او مضمون ایہو ہے کہ میں قرآن و حدیث وچوں نبی دے یاراں دا ذکر کریساں۔ فوکس جیڑھا ہے شان صدیق اکبر ہوسی، اوندے اتے تھوڑا زیادہ وزن ݙیسوں، کیونکہ چمکیلے لوگ ٻیٹھے ہوئے۔ تے رجب والے مہینے وچ حضرت علی مولا دی ولادت وی ہے، میݙے پیر علی دی شادی وی ہے۔ تے جتھاں میݙا داہ لڳدا پیا ہوسی، میں علی تے بتول دی شادی دا قصیدہ سݨا ݙینداں۔ اے تقریر دا عنوان ہے۔ میں لیہ اڄ توں تقریباً 5، 6 سال پہلے رات کوں آیا ہمی۔ او تیݙیاں حیاتیاں۔ 5، 6 سال پہلے میں آیا ہمی تے اڄ وت لیے وچ رات دی حاضری ہے۔ یقیناً تساں بڑے پڑھے لکھے لوگ تشریف فرما ہیوے۔ اڄ دی محفل میں ماہر لال صاحب ہن، نمبردار صاحب، انہاں دا حکم ہا، میں حاضر تھی ڳیاں۔ ݙیو اجازت، وت نوکری شروع کروں۔ نعرۂ تکبیر۔ برآمدے والے نہیں ٻولیندے، میں اݙاہیں آ ویساں۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ ہک ݙو بندے ٻیٹھے ہی سامݨے تے ٻولیندے نہیں ٻیٹھے۔ والیں دی سیٹنگ انہاں دی ہے، ٻولݨ دی سیٹنگ کائنی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ شان مصطفیٰ، رحمت للعالمین میلاد کمیٹی۔ ݙو شعر میں تازے تازے ہن، میݙا دل ہے میں پڑھ ݙیواں۔ اور عجیب جیہے شعر ہن، رب نے نماز میں پہلے قیام رکھا ہے۔ سبحان اللہ۔ اے لیہ شعر ہے، میں دیہات وچ نہیں پڑھدا ٻیٹھے۔ آہدا میں کیا پیاں، رب نے نماز میں پہلے قیام رکھا ہے، پھر اس رب نے اسی نماز میں سجدوں کا بھی جام رکھا ہے۔ جیو، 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 جیو۔ رب نے، تیݙی حیاتی ہووے، رب نے نماز میں پہلے قیام رکھا ہے، پھر اسی رب نے نماز میں سجدوں کا بھی جام رکھا ہے۔ یا اللہ، تیری محبت کے بھی کیا کہنے، تو نے اپنی عبادت کے آخر میں صلاۃ و سلام رکھا ہے۔ جیڑھے نیوے ٻولے تہاݙی مرضی ہے، جیڑھے ٻولے وے ہتھ چا کے نعرۂ رسالت۔ واہ واہ، واہ واہ۔ اڳلا شعر سݨو چا، اے چنڳا لڳدے پڑھدا پیاں، سٹیج سیکرٹری تیری نظر پیا کرینداں، اے شعر پڑھیا کر، اردو نہ ٻولی کر، اے کوئی اسلام آباد نہیں۔ میں آہدا کیا پیاں، وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ ایں ذکر دا اے وی فائدہ ہے جعفر، کھٹے مٹھے نکھیڑ گھندے ہیں۔ حق چار یار۔ مجمع ٻہوں وݙا سارا ہے، جیڑھے بندے ٻاہر کھڑے وے تے تساں یا تاں تھک ویسو یا تھوڑا جیہا اڳاں تشریف گھن آؤ تاں جا ہووے تاں بھئی ساتھیاں کوں جا ݙیو۔ تساں ہی کھلی جا تے انتظام کراوݨا ہئی، بس چٹے کپڑے پاتی رکھے وے۔ راضی ٻیٹھے وے، شروع کروں؟ ٹائم ݙیکھ گھنو، میں ول تساں ٹائم ݙٹھا تاں میں کاکا گھڑی گھس گھنساں۔ میݙی اونہی پراݨی تھئی ودی ہے۔ الحمدللہ، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وعترته وأولياء ملته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية۔ کیا پچھدائیں توں شان سوہݨے دا، جیڑھا نبیاں دا سلطان ہے۔ سبحان اللہ۔ بڑے عرصے بعد تہاݙے جیہاں تکھا مجمع اڄ ہتھے آئے، یا میں ہیݨا تھیوم یا اڄ تہاݙی خیر کائنی۔ کیا پچھدائیں توں شان سوہݨے دا، کیا پچھدائیں، جیڑھا ٻولے تاں قرآن بݨے، مسکراوے تاں جنت دے دروازے کھل ونڄن۔ مونڈھے تے پٹکا رکھے، یا ایھا المزمل دی آیت لاوے، سرمہ پاوے، ما زاغ البصر دے گجرے آون۔ کیا پچھدائیں توں شان سوہݨے دا، جیڑھا نبیاں دا سلطان ہے، سلطان ہے۔ مہر لال، بندہ آیا ہی نہیں جیڑھا نہ ٻولیا۔ کیا پچھدائیں، کیا پچھدائیں توں شان سوہݨے دا، جیڑھا نبیاں دا سلطان ہے۔ اشارہ کر کے چن چا توڑے، ابو جہل کھڑا حیران ہے۔ جی ماشاءاللہ، ابو جہل کھڑا حیران ہے۔ لئیے آلیو، معراج دی شب اے نماز پڑھاوے، اے حکم پاک رحمان ہے۔ مکدی ڳالھ مخدوم مکا، ایندی شان چ سارا قرآن ہے۔ ایندی شان چ، جیندے رہو، ایندی شان چ سارا قرآن ہے۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ سبحان اللہ، جس کے دل میں، جیو پئے، جس کے دل میں حسین ہوگا۔ قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے، ہم غریب سنیوں کا حیلہ حسین ہے۔ جس کی رسائی نبی تک نہ ہو، اے دوستو، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ اس شخص کا جہان میں وسیلہ۔ بیٹا، موبائل وی ݙیکھ تے میں ول وی ݙیکھ، ݙند نہ پٹ۔ نیلے، میں آہدا کیا پیاں، اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے۔ حسین سجدے توں سر نی چایا، حسین ہݨ وی نماز وچ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بس مہربانی۔ تہاݙے وچ اے ساری تہاݙی۔ حسین ہݨ وی نماز وچ ہے۔ آقا دا ہر جا تھم تھام ہے، سوہݨے دا چرچا عام ہے، جبریل وی غلام ہے، بلغ العلیٰ بکمالہ۔ دھماں پیاں فلکاں دے وچ، ہو کے اٹھے ملکاں دے وچ، آقا آیا پلکاں دے وچ۔ پلکاں دے وچ کشف الدجیٰ بجمالہ، جیڑھا سئیں دے در ڳیا، او جیڑھا سئیں دے در ڳیا، لئیے آلیو پکڑو میکوں، جیڑھا سئیں دے در ڳیا، او جیڑھا سئیں دے در ڳیا، او جیڑھا ہا وی تر ڳیا، او بلال جنت وڑ ڳیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سلامت رہو میرا ٻچڑا۔ او بلال جنت وڑ ڳیا، حسنت جمیع خصالہ، ابو جہل کنکر چا آیا، آکھݨ لڳا اے ہے جو کیا، کنکر ولا خود ٻول پیا، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، مدینے دا ماہی، صل علیٰ، عرشاں دا راہی، صل علیٰ، محبوب الٰہی، صل علیٰ، نور الٰہی، صل علیٰ، کرم ہی کرم۔ سارے ٻولو، کرم ہی کرم، صل علیٰ، رکھدا بھرم، صل علیٰ، نبی محترم، صل علیٰ۔ عرب دی زمین ہے، فضا رنگین ہے، مکے دا شہر ہے، خوشیاں دی لہر ہے، 12 دی رات ہے، رحمت دی برسات ہے۔ جیڑھا آندا پیا ہے، مڑ اوندی کیا بات ہے۔ بسم اللہ، 12 دی رات ہے، رحمت دی برسات ہے، جیڑھا آندا پیا ہے، اوندی کیا بات ہے۔ بی بی آمنہ دا ویہڑا ہے، رحمت دا سویرا ہے۔ دیوبند تشریف فرما ہیوے تاں لڑائی تاں کوئی نہیں۔ تہاݙی سیرت النبی ہے جیڑھی وفاق المدارس وچ چھیویں سال پڑھدے وے، ہوندے وچ ݙکھائے چا۔ اہل حدیث صاحب آئے ٻیٹھے ہووو تاں مولوی ابراہیم دہلوی دی مواعظ ابراہیم ہے، او ݙکھائے چا۔ رافضی ٻیٹھے وے تاں باقر مجلسی دی شان حبیب ݙکھائے چا۔ باقی جیڑھے اساں ہیں، اساں نبی کوں سچیندے نہیں، اساں منینے ہیں۔ اساں سچیندے نہیں، ذرا ٹھہر جا، میݙا تنور تپݨ ݙے، ول نعرہ لاویں۔ اساں سچیندے نہیں، اساں منینے ہیں، اساں منینے ہیں۔ ہݨ اوہی ٻولیسی جیڑھا میݙے وانگوں ٻیٹھے تھیا، سچیندے نہیں، منینے ہیں۔ سوچݨ والا ابو جہل بݨدا ہے، منݨ والا صدیق اکبر بݨدا ہے۔ جلدی جلدی بھائی، جلدی جلدی بھائی۔ نعرہ رسالت، نعرہ حیدری۔ سوچݨ والا، تیݙی حیاتی ہووے، سوچݨ والا ابو جہل نال ملدے، منݨ والا صدیق اکبر نال ملدے۔ ہݨ وت آؤ، کیا آہدا پیاں، بی بی آمنہ دا ویہڑا ہے، رحمت دا سویرا ہے۔ آوݨ والا آ ڳیا، آوݨ والا، ٻولو، آوݨ والا آ ڳیا، غریبیں کوں سینے لاوݨ والا آ ڳیا، پتھر جھل کے دعا فرماوݨ والا آ ڳیا، جتی سمیت عرش تے ونڄݨ والا آ ڳیا۔ بی بی آہدی ہے، میں چایا، سینے نال لایا، چار آوازاں آئیاں، آبڑکت آوازاں، جنہیں کوں ڄاݨدی نہ ہامی۔ پہلی آواز آئی، آمنہ، نبی دی ماں ہے، مبارک ہووی۔ بی بی آہدی ہے، ٹھیک ہے۔ ݙوجھی آواز آئی ہے، آمنہ، سید المرسلین دی ماں ہے، مبارک ہووی۔ بی بی آہدی ہے، میں حیران ہاں، ایں پاسوں ݙو آوازاں ٻیاں ہن۔ تریجھی آواز آئی ہے، آمنہ، مبارک ہووی، توں رحمت للعالمین دی ماں ہیں۔ چوتھی آہدی، آمنہ، مبارک ہووی، توں امام الانبیاء دی ماں ہیں۔ بی بی آہدی، میں ایویں ݙٹھا، چار مستوراں ہن، میں آکھے، کون ہیں؟ ہک آہدی ہے، میں حوا مائی ہاں۔ توں کون ہیں؟ بی بی ہاجرہ ہاں۔ ہک ݙو ٻچے ہتھ چیندے وے، دل کریندے میں آ کے تہاݙا منہ چماں۔ خدا دی قسم ہے، بی بی آہدی ہے، تریجھی توں کون ہیں؟ او آہدی ہے، میں موسیٰ کوں پالݨ والی بی بی آسیہ ہاں۔ بی بی آہدی ہے، میں چوتھی توں پچھیا، اڑی مائی توں کون ہیں؟ او آکھے، میں بی بی مریم ہاں۔ جناب عیسیٰ دی ماں۔ میں آکھیا کیویں آئے وے؟ انہاں آکھیا ہک دا مبارک جھل، ݙوجھا ساکوں اپݨے لال باکمال بے مثال محبوب رب ذوالجلال دا دیدار کرا۔ بی بی آہدی ہے، آؤ، آؤ میݙے پتر دا دیدار کرو۔ انہاں آکھیا نہ نہ، پنگھوڑے وچ رکھ، اساں دیدار ہی کریسوں، نالے لوری وی ݙیسوں۔ لوری وی ݙیسوں۔ جیڑھے مسکرا کے سݨدے ٻیٹھے وے، بی بی ایویں پنگھوڑے وچ اپݨے لال کوں رکھیا ہے۔ قبلہ، انہاں نبی دا چہرہ ݙٹھا، انہاں جیڑھی لوری ݙتی ہے، پہلے عربی وچ سݨو چا، آہدن، اللہم بک لنا محمدا، عزت عظمت محمدا، تولد تعبد محمدا، تجاہد محمدا، ثناء ثواب سماعت محمدا، جل جید جود وجہت محمدا، حسن حسنات حلیت و ہیئت محمدا، خلق و خلقت و خیرات محمدا، و کنیت و کتابت و قرات محمدا۔ ہݨ کون سمجھے، اے جنت دی زبان ہے، ظاہر ہے جنتی سمجھسن۔ معاملات مناظرات مجاہدات مشاہدات محمدا، ناز نصیر نعیم محمدا۔ ایندا معنی جیڑھا جعفر قریشی کیتا ہے، او وی سݨ گھنو۔ ساریاں آ جائن، لکھ لکھ شکر کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لکھ لکھ شکر کرو، رب کرم کمایا ہے۔ لکھ لکھ شکر، لکھ لکھ شکر کرو، رب کرم کمایا ہے۔ لکھ لکھ رب کرم کمایا ہے۔ میں ٻیٹھا، اڳلی لائن میں نہیں پڑھݨی جب تک بنیاد صحیح نہ ہوسی۔ لکھ لکھ شکر کرو، رب کرم کمایا ہے۔ لکھ لکھ شکر کرو، رب کرم کمایا ہے۔ خوشیاں مناؤ جڳ تے، اڄ سوہݨا آیا۔ جی، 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 بسم اللہ۔ دل کرے نا میݙے گھر لال ٹوپی پئی ہے، میکوں سندھ چوں ملی ہے، میں اوہا تیݙے واسطے چاتی آواں۔ لکھ لکھ شکر کرو، رب کرم کمایا ہے۔ خوشیاں مناؤ جڳ تے، اڄ سوہݨا۔ ایݙے والے جت ڳئے وے، او سوہݨا۔ ساریاں نیڑے تھیاں، نبی دا دیدار کیتے نے۔ اے کیڑھی نویں ڳالھ ہے؟ تساں جݙاں ڄمے ہوسو، آخر تہاکوں وی تاں کہیں ݙٹھا ہوسی۔ میں جو خیر نال ڄمیا، آخر کہیں ݙٹھا تاں ہوسی کاکا۔ کہیں آکھیا ہوسی، ایندا متھا پیو والا ہے۔ کہیں آکھیا ہوسی، ایندے کھوݙ پیو والے ہن۔ کہیں آکھیا ہوسی، چاچے وانگوں، اڑی چل، اڑی چل، مامے وانگوں ہے۔ تے جیڑھی انہاں ڳالھ کیتی ہے، میں 17 سالاں نبی نبی کیتی ہے، 17 سال ممبراں تے ٻہہ کے ایسا حسین جملہ نہ لیے والے کٹھے تھئن، نہ میں پڑھے، قابو تھیوائے۔ نبی کوں ݙٹھے نے تے انہاں دے منہ وچوں آبرکت نکلا ہے، یوسف توں ودھ سوہݨا۔ چلا جاوے او بندہ جیکوں سمجھ نہیں آئی میری ڳالھ دی، یا میکوں لہاوے یا آپ ونڄے۔ ہتھ چا کے سارے نعرہ رسالت۔ یوسف توں ودھ سوہݨا، یوسف توں ودھ سوہݨا۔ نعت خوان میکوں ݙیہدے ٻیٹھن، بھئی مولوی پڑھدا کیویں؟ پڑھدا ہیں واسطے ہاں، میݙی سم وچ نبی نبی ہے۔ ہاں، میں آہدا کیا ٻیٹھاں، یوسف توں ودھ سوہݨا، او صاحب حیا اے، ثمر وفا دا ہے، محبوب خدا اے۔ یوسف توں ودھ سوہݨا، نالے صاحب حیا اے، ثمر وفا دا ہے، محبوب خدا اے۔ اس مولود دا رب ایݙا شان ودھایا ہے، اس مولود دا رب ایݙا شان ودھایا ہے۔ یتیم کھوا کے سئیں سردار بݨایا۔ نعرہ نہ، حالی میݙا تنور کائنی تپیا، حالی نعرہ نہ۔ توجہ کرو، آ ڳئیاں۔ میں پڑھدا جناب، معراج ہوسی جملے تے، معراج۔ آ ڳئیاں، نیڑے آ ڳئیاں، ہک آہدی ہے پنگھوڑا میں جھٹیندی آں، ٻئی آہدی میں جھٹیندی آں، ٻئی آہدی میں جھٹیندی آں۔ انہاں جیڑھی ڳالھ کیتی، میں کیا پیا آہداں؟ آسیہ تے مریم ہک ٻئے دیاں ٻاہیں نپ کے، ہاجرہ جھلاوے جھولا پنگھوڑے دیاں لاہیں نپ کے۔ او میں صدقے، تھوڑا ہٹ ونڄ، میں ٻالیں کوں ݙیکھاں تاں سہی۔ چار بندے دی جاڑ آئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جشن عید میلاد النبی۔ آکھو سبحان اللہ۔ راضی ٻیٹھن کہ میݙے پتر کے کہنا، میݙا ٻچڑا راضی ہے نا؟ آہدا کیا پیاں؟ آسیہ تے مریم۔ چٹا تھیویں، توں ہی ٻول، میں سکدا نہ ونڄاں۔ آسیہ تے مریم ہک ٻئے دیاں ٻاہیں نپ کے، ہاجرہ جھلاوے جھولا۔ سݨݨ آئے ٻیٹھن، مولویاں کوں تے زباناں کر رکھیاں۔ آسیہ تے مریم ہک ٻئے دیاں ٻاہیں نپ کے، ہاجرہ جھلاوے جھولا پنگھوڑے دیاں لاہیں نپ کے۔ حوا بی بی آکھے پئی ساݙا اے سرمایہ ہے۔ حوا بی بی آکھے پئی ساݙا اے سرمایہ۔ جملے تہاݙی نظر۔ حوا بی بی آکھے پئی ساݙا اے سرمایہ ہے، غریباں دا آ کے ایں او ماݨ ودھایا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ پنج نعرے، پنج تنی 1.25 لکھ، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ جیویں تساں شاباش۔ جیویں تساں لوکاں میکوں اپݨے جلسے واسطے چݨے نا، تے جیویں تساں ساؤنڈ والے کوں چݨے، جیویں تساں نعت خوانیں کوں چݨے، ایویں اللہ نے میرے نبی دے غلامیں کوں وی آپ چݨے۔ حیران تھی ڳئے، میں 2 گھنٹے دی تقریر ہک جملے وچ پڑھ ݙتی۔ تہاݙی محفل سوہݨی ہے، تساں میکوں چݨے، ظاہر ہے مووی والے کوں چݨے وے، ساؤنڈ والے کوں چݨے وے۔ جیویں تساں اپݨی سوہݨی محفل واسطے بندے چݨین، ایویں اللہ نے اپݨے سوہݨے نبی واسطے نبی دے یاریں کوں وی چݨے۔ میݙے نبی دی فوج کوں آپ چݨے سی۔ اوندی سلیکشن توں صدقے۔ آ لیے دے خوش نصیب لوگو، تہاݙی لیے دی زمین تعلیم یافتہ زمین ہے۔ پاکستان نے سب توں زیادہ پروفیسر ایں علاقے دے، سب توں زیادہ شاعر ایں علاقے دے، سب توں زیادہ ادیب ایں علاقے دے، سب توں وݙے عالم ایں علاقے دے۔ خدا دی قسم ہے، میں چیلنج کر کے پیا آہداں، اللہ چݨے اور اللہ the selection توں صدقے قرآن دی قسم ہے۔ دیوار سانجھی ہئی نبی نال، ابو لہب کوں نہیں چݨیا، حبشے دے بلال کوں چݨے سی۔ اوئے ہوئے ہوئے، جی، جی، جی۔ دیوار سانجھی ہئی، ابو لہب چاچا وی ہا، خون وی ہکو ہا، اوکوں نہیں سی چݨیا، حبشے دے بلال کوں چا چݨے سی۔ میں جملے کوں اݙ کے پڑھاں، اگر اللہ میکوں طاقت چا ݙیوے، شہر ہکو ہا، ابو جہل کوں نہیں سی چݨیا۔ خدا دی قسم ہے، سلمان فارسی کوں چݨے سی چا۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ اڳلا جملہ سݨو، اللہ دی چوݨ توں صدقے، تہاݙے ٻولݨ توں صدقے تے میݙے اللہ the choice توں صدقے، اوندی سلیکشن توں صدقے۔ اللہ پاک نے امیے کوں نہیں چݨیا، امیے کوں نہیں چݨیا، روم وچوں حضرت صہیب کوں چݨ گھدے سی۔ اور اوندی چوݨ توں صدقے۔ جی بسم اللہ، معراج کرائے ایں جملے تے۔ کوئی میݙے وچ فتنہ فساد کائنی۔ فتنہ فساد او کرن جیڑھے آپ نقلی ہوون۔ جنہاں دے پلے ککھ کائنی، اوہ لڑائیاں کرن۔ قرآن دی قسم، جیڑھی تریمت کوں کم کرݨ دا شوق نہ ہووے، گھر وچ لڑویندی ہے۔ جیڑھے ملاں کوں تقریر نہ آوے، او منبر تے ٻہہ کے لڑویندے۔ اے ساݙا عقیدہ ہے، اساں ذاکریں دا کلمہ نہیں پڑھیا، اساں مولویں دا کلمہ نہیں پڑھیا، اساں زہرا دے بابے دا کلمہ پڑھے۔ بھائی کیا بات ہے تہاݙی؟ اللہ واحد دی قسم ہے، اللہ دی چوݨ ݙیکھو، اللہ وزن وی برابر رکھے۔ بھائی ان اللہ یامر بالعدل والاحسان، اللہ فرمیندے میں عدل ہی کرنا، احسان ہی کرنا۔ انتہائی توجہ، میں ہݨ تہاکوں عشق دی پوڑی تے چڑھیندا پیا۔ تے کوشش کرے میں وی چڑھاں، نہیں لا تساں ہی نہ مزے گھدی رکھو، میکوں ہی لطف آوݨا چاہیدا ہے۔ اللہ جی بسم اللہ کراں، اللہ تیݙی حیاتی کرے۔ اللہ نے اپݨا ناں رکھے اللہ، حرف پاتے چار تے نقطہ کوئی نہیں۔ نبی سوہݨے دا ناں رکھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وآلہ پاتا کرو، لنڈا درود نہ پڑھیا کرو۔ جیڑھے درود اچ آل کائنی، او درود ہی کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا ناں ہے اللہ، اے ہے ذاتی ناں۔ حرف چار تے نقطہ کوئی نہیں۔ میݙے نبی دا ناں ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حرف چار، نقطہ کوئی کائنی۔ قرآن دی قسم ہے، قرآن وچ اللہ نے اپݨے صفاتی ناں رکھے 99، 99، 99۔ جیڑھے ویلے واری آئی ہے حسین دے نانے دی، اللہ اے نہیں آکھیا ول توں نبی ہوئی نا، تیرے میں 98 رکھیناں۔ اللہ فرمیندے، نہ، نہ، ایݙے وی 99 ناں، ایݙے وی 99 ناں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی جلدی جلدی آکھو سبحان اللہ۔ ایݙے وی صفاتی ناں 99، ایݙے وی صفاتی ناں 99۔ ول اللہ سائیں اپݨی فوج چݨیے۔ اپݨی فوج دی تعداد ہے 1,24,000۔ میݙے اللہ دے جتنا نبی ہن، انہاں دی تعداد ہے 1,24,000۔ پڑھے لکھے جیڑھے بچے وے، ٻیٹھے وے، سست تھی کے نہ سݨائے۔ چست تھی کے سݨائے۔ کرکٹ میچ چست تھی کے ݙیہدے وے، نبی دے ذکر سست کیوں ٻیٹھے وے؟ میں چھڑکیساں چا پکڑ کے اتھائیں۔ یا تاں آؤ نہ ہا، آئے وے تاں ایں کر کے ٻہے۔ میکوں چھیڑݨ دی لوڑ کائنی۔ زمانہ بھر کے میں ٹر کے ݙٹھا ہے تے داتا کون ہے، موالی کون ہے، کون راشی تے کون نجدی تے پنجتن دے در دا سوالی کون ہے۔ جعفر میں ایݙا تجربہ کار ہاں، میں دور کنے تاڑ گھندا، حرامی کون ہے، حلالی کون ہے۔ نعرہ تکبیر! کیا بات ہے تہاݙی۔ آکھو سبحان اللہ۔ جی تہاݙی کیا بات ہے۔ اللہ بچے نال آباد رکھی، اللہ عزت ݙیوی۔ اللہ دے نبیاں دی تعداد 1,24,000۔ میرے نبی دے غلاماں دی تعداد وی 1,24,000۔ ہائے ہائے، سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ اُݙے وی 1,24,000، ایݙے وی 1,24,000۔ یار، اے خوشبو نہ استعمال کرو، بڑی تکھی ہے، میکوں الرجی تھی ویسی۔ اے کیڑھی خوشبو ہے؟ مہربانی کرو، ٹھیک ہے نا جی؟ ٹھیک ہے۔ آپ لیندے نہیں وے، ساݙے اُتے سٹی آندے وے۔ نعرہ خلافت، نعرہ اکبر۔ اے گھنو ول، ٻولݨ دا کوئی ݙا نہیں آندا پیا، زور تاں لئی پئے نا۔ تے کئی کئی بندے 2 کلو حلوہ چٹ کر کے ہی نہ ٻولن تاں انہاں دی اپݨی مرضی ہے نا۔ اُݙے 1,24,000، ایݙے وی 1 لکھ۔ ڳالھ او جیڑھی تہاݙے پرائمری کوں لیٹ بچے توں لا کے نوٹھے ٹیک تک سمجھ آوے۔ اُݙے وی 1,24,000، ایݙے وی 1,24,000۔ لطف اڳاں آسی۔ اللہ نے 1,24,000 نبیاں وچوں 313 رسول چݨین۔ میݙے نبی نے 1,24,000 صحابہ وچوں 313 بدری صحابی۔ اݙے وی 1,24,000، ایݙے وی 1,24,000، اݙے وی 313، ایݙے وی 313۔ شاید سمجھدے ہوسن بھئی شان صدیق نے اعلیٰ حضرت دے نوکریں کوں نہیں آندی، جیڑھی ساکوں آندی ہے، کہیں دے پیو کوں نہیں آندی۔ فرق اے ہے کہ او کلاشنکوفاں چا کے پڑھدن، اساں خیر نال ایویں سدھا سادہ نبی نبی کرݨ والے یار۔ میں صدقے تھی ونڄاں، اݙے وی 313، ایݙے وی 313۔ اور رحمت للعالمین تنظیم دے ٻچو، اے جملے تہاݙی ہمت واسطے پیا پڑھداں۔ اللہ نے 313 رسولاں وچوں 10 اولو العزم رسول ٻئے چا بݨائن۔ چاوا قرآن میݙے سر تے رکھ، میرے نبی نے وی 313 بدری صحابہ وچوں 10 عشرہ مبشرہ صحابہ چا اللہ فرمیندے، میں چݨے، میں۔ ان الذین آمنوا وعملوا الصالحات، او لوگ جیڑھے ایمان گھن آئے، وعملوا الصالحات، تے چنڳے کم کیتے نے۔ اللہ فرمیندے، اولئک هم خیر البریۃ، میں انہاں کوں آپ چݨے۔ جا ونڄ اپݨے مولوی توں پچھ، ایندا ترجمہ چݨے دا کیا پیا بݨدے؟ اللہ فرمیندے، میں آپ چݨے، میݙا اپݨا چݨاؤ ہے۔ اور یقین فرمائے قبلہ، تہاݙی پاک فوج وچ کوئی بندہ کرنل ریٹائر تھیوے تے اپݨے لولھے لنگڑے پتر کوں گھن ونڄے، آکھے میں کرنل ہوں، میرے بیٹے کو بھرتی کرو۔ وہ کہے گا، نہیں جناب، یہ انفٹ ہے۔ او کیوں؟ او آکھسن، جناب، ایدی چیچی انگلی جیڑھی ہے نا، چیچی انگلی، جس کو آپ سمال فنگر کہتے ہیں، او آکھسی، یہ ٹوٹی ہوئی ہے۔ او آکھسن، یار، بندوق تاں چلاوݨی ہے ایں انگل نال، چیچی انگل دا کیا ہے؟ او آکھسی، کرنل اپݨی جا تے ہئیں پیا، اساں اوں فوجی کوں فوجی بݨیندے ہیں جیندے وچ بج نہ ہووے۔ تے اللہ وی آہدے، میں نبی دے غلامیں کوں آپ چݨداں، نبی دے جیڑھے غلام ہن انہاں وچ بج کائنی، کوئی صدیق ہے، کوئی عادل ہے، کوئی حیا والا ہے، کوئی ولیاں دا سردار ہے، کوئی عاشقیں دا سردار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ پنج نعرے، پنج تنی سوا لکھ، نعرہ حیدری۔ اݙے وی 10، ایݙے وی، اݙے وی، بور تاں نہیں ویندے ٻیٹھے۔ ہاں، اݙے وی، ایݙے وی 10۔ ہݨ سڄے کھٻے ݙکھائے، جیڑھا نہ ٻولے، اوکوں آکھائے کجھ نہ، کیونکہ جیو اور جینے دو۔ جیڑھا کوئی گندا ٻولے تاں کیوں ڳاٹے پوندے وے انہیں دے؟ خدا دی قسم ہے، اݙے وی 10، ایݙے وی 10۔ ہݨ جیڑھے سٹیج تے ٻیٹھے وے، میݙی ڳالھ تہاݙے نال نہیں، تساں ہݨ جج بݨو تے انہیں کوں ݙیکھو ٻولیندے کیویں۔ اللہ دی چوݨ توں صدقے، اللہ نے 10 رسولاں وچوں چار کوں کتاباں ݙتن، میݙے نبی نے 10 صحابہ وچوں چار کوں خلافت عطا فرما۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نہ، نہ، انہیں کیا سمجھے بھئی جعفر قریشی کوں شان صحابہ نہیں آندی؟ کیوں نہیں آندی؟ تساں مضمون ذمے لاؤ، پڑھائی ساݙی ݙیکھو۔ اے آکھو تساں شہادت حسین وچ یارہی والے دا ذکر چا کر، میں نہ، جیندا ذکر ہوسی، اوندا ذکر ہوسی، یارہی واسطے علیحدہ جلسہ۔ اتھوں ہݨ میں کیویں پڑھاں؟ انہاں 10 وچوں چار ہن جنہاں کوں اللہ کتاباں ݙتن۔ ایݙے 10 وچوں چار ہن جنہاں کوں اللہ نے خلافتاں ݙتن، اللہ دے نبی خلافتاں ݙتن۔ انہاں 10 وچوں ہک او ہے جیندے بارے وچ اللہ فرمیندے، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ او قرآن سݨݨ دے عاشقو، تہاݙیاں ماواں جیون۔ اللہ فرمیندے، میں خلیل کوں یار بݨائے، یار بݨائے۔ او میاں، ایݙے اللہ فرمیندے، لوگو، خلیل میرا یار ہے۔ ایݙے میݙا رسول فرمیندے، لوگو، صدیق میݙا یار ہے۔ سبحان اللہ۔ اݙے خلیل میݙا یار ہے، اللہ فرمیندے، اݙے صدیق میݙا یار ہے۔ فرق کیا ہے؟ What is the difference between Hazrat Ibrahim, may peace be upon him, and Siddiq Akbar? خدا دی قسم ہے، او جیڑھا اللہ دا یار ہے، او نار وچ ڳیا، جیڑھا نبی دا یار ہے، او غار وچ ڳیا ہے۔ اللہ، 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 سبحان اللہ۔ جیڑھا اللہ دا یار ہے، او نار وچ ڳیا۔ جیڑھا میرے نبی دا یار ہے، او غار وچ ڳیا۔ جیڑھا اللہ دا یار ہے، او آہدے، اللہ، ہاجرہ تیری، سارہ تیری، اسماعیل تیرا، اسحاق تیرا، میں تیرا، مال مڈڑی تیݙی، میں تیݙا، میں تیݙا۔ جیڑھا نبی دا یار ہے، او غزوہ تبوک دے موقع تے گھر دا سارا مال نبی دے قدمیں وچ رکھ کے آہدے، پروانے کو چراغ، بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صدیق اکبر۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ راضی ٻیٹھے وے کہ کائنا؟ میں دلائل نال ڳالھ ٻیٹھا کرینا، میں آہدا کیا پیاں؟ شفیع بھائی، جیڑھا اللہ دا یار ہے، ہک روایت ہے، آپ دی قبر اللہ دے گھر دے نال ہے۔ اے جملہ میں اکھ بند کر کے پڑھدا پیاں۔ جیڑھا اللہ دا یار ہے، اوہدی قبر، قبر انور، اللہ دے گھر دے نال ہے۔ تے جیڑھا نبی دا یار ہے، او اڄ وی میرے نبی دے نال آرام پیا کریندا۔ اللہ، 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 میں قربان ہو جاواں۔ واحد صدیق اکبر ہے، کوئی جذبات اچ آوݨ دی لوڑ کائے نہیں۔ واحد میرے نبی دا یار صدیق اکبر ہے۔ 1.25 لکھ نبیاں دے صحابہ آئن، اللہ نے کہیں دا لقب نہیں رکھیا، لیکن جیڑھے ویلے واری آئی ہے نبی دے یار ابوبکر دی، اللہ پاک لقب رکھیا ہے، والذی جاء بالصدق وصدق بہ اولئک ہم المتقون۔ آکھو سبحان اللہ۔ او میں صدقے ہو جاواں، او خلیل اللہ، اللہ دا یار، او میاں صدیق میرے نبی دا یار۔ متاں سویرے کل کلاں کوئی کتی کھن کے آکھے، ہیں سائیں، اے جیڑھا جعفر سݙائے وے، جعفر، اے میلہ کٹھا تھی ڳئے بندیں دا، اے صحابہ کوں نبییں نال ملا ڳئے۔ میکوں پتہ ہے جیڑھا تیݙے ڈھڈ وچ درد پوسی، میں آپ حل کیتی وینا، میݙے کنے مرکب معجون ہے پیا۔ توں جو آکھے کہ مولوی کیا کیتے وے، صحابہ کوں نبی نال ملائی، صحابہ تاں دور دی ڳالھ ہے، میرا نبی فرمیندے، میری امت دے علماء بنی اسرائیل دے نبییں دے برابر ہن چا پئے۔ تیݙی حیاتی، تیݙی حیاتی، شالا جیویں۔ میں صدقے ہو جاواں، جیڑھا اللہ دا یار ہے، او خلیل اللہ، جیڑھا نبی دا یار ہے، او صدیق اکبر۔ اڳاں کمال تھئی پئی ہے، جوانی رڄ ماݨے۔ اڳاں کمال ہے، ادھر موسیٰ کلیم ہے، ادھر عمر بن خطاب ہے۔ موسیٰ میں بھی نکتہ نہیں، عمر میں بھی نکتہ نہیں۔ اے موسیٰ کا معنی ہے پانی سے نکلا ہوا، عمر وہ ہے جس کے آنے سے دین اسلام کی عمر بڑھ جائے۔ او میں صدقے، آکھو سبحان اللہ۔ او پکھا میݙو نہ کر، میں زور لیندا ٻیٹھاں۔ ایکوں بڑا ترس ہے، ݙٹھا ہی والا ہݨ تاں پکھا لائے اݙو، اے سی کھول نہیں تینوں میرے اللہ۔ تیݙا کیا مطلب ہے؟ میݙا رابطہ لئیے والے نال نہیں، میݙا رابطہ اُتے وی ہے۔ آکھو سبحان اللہ۔ بولو سݨو وے، آکھو سبحان اللہ۔ بھائی توجہ کرو یار، ہݨ پکھے دی وجہ نال تساں ہݨ ڈسٹرب نہ کرو میرے۔ ایکوں چا ونڄو، میں ایندے کنے چڑ ڳیاں، جیویں کوئی حلوے کنے چڑدے، ایکوں چاؤ، ایکوں چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ میں صدقے، راضی ٻیٹھے وے کہ کائنا میرے بھرا؟ آکھو سبحان اللہ۔ جیڑھے ویلے تہاکوں پکھا نہیں، تہاݙے سامݨے پکھا کائنی، میں کیوں پکھا لواواں، میں اتوں لتھاں۔ باقی میں زور لیندا ٻیٹھاں، پسینہ نکلسی تاں کیا تھی پیا، پسینہ ڄاݨے۔ اڳاں توجہ کرو، اݙے موسیٰ کلیم ہے، ایݙا عمر پاک لیے آلے ہو۔ کیا کمال ہے! موسیٰ کا معنی ہے پانی سے نکلا ہوا، عمر وہ ہے جس کے آنے سے دین اسلام کی عمر بڑھ جائے۔ اور کمال ہے، جیڑھے کھڑے ہو، حسین مزاج بچو، موسیٰ علیہ السلام اڳاں اڳاں، امت پچھاں پچھاں۔ امتی بڑے لیس دے مارے ہن، بڑے سست ہن، انہاں آکھیا اساں اڳاں نہیں ویندے۔ وے کیوں اڳاں نہیں ویندے؟ ساکوں پاݨی چاہیدا، پاݨی، ساکوں تریہہ لڳی۔ اللہ دا نبی آہدے، اللہ میں کیا کراں، اے پاݨی منگدن۔ آواز آئی ہے، تیݙے ہتھ وچ ݙنڈکا ہے، عصا ہے، اللہ ہے۔ اللہ فرمیندے، فقلنا اضرب بعصاک الحجر فانفجرت منہ اثنتا عشرۃ عینا۔ اے کلیم، عصا مار پہاڑ تے، میں پہاڑ چوں پاݨی چا کڈھاں۔ لیے آلیو، کتنا ٻولیسو تہاݙی اپݨی مرضی۔ کلیم او ہے جیڑھا عصا مارے پہاڑ وچوں پاݨی نکلے۔ عمر او ہے جیڑھا دریائے نیل کوں خط چا لکھے، دریائے نیل۔ اوئے ہوئے ہوئے، سلامت رہو، سلامت رہو، تیݙی حیاتی ہووے۔ ہتھ چا کے ہݨ میݙا موڈ بݨ ڳئے، نعرہ رسالت۔ توجہ ہے کہ کائنا؟ ہاں؟ ایسی شان صحابہ پڑھوں کہ کل ول اڳلے معرکہ سر جھکا کے نہیں افغانستان دا منہ کر ونڄے۔ آکھو سبحان اللہ، میں صدقے ہو جاواں۔ کلیم وہ ہے جیندے سامݨے کوئی اللہ دا گلہ چا کرے، اے مک مار کے بندہ ہی مار ݙیوے۔ مک مار کے۔ ہک بندے گلہ کیتا، میرا بیٹا، اللہ پاک دا کلیم کوں لڳی کاوڑ، چھک کے مارے اونے مک۔ قرآن دی ڳالھ ہے، او بندہ ہی مر ڳیا۔ تے جیڑھا اللہ دا گلہ کرے، کلیم اوکوں چا مریندے۔ تے جیڑھا نبی دا گلہ کر کے عمر دے دروازے تے آوے، سائیں ساݙا فیصلہ توں کر، نبی تاں ساݙے حق اچ نہیں کیتا۔ آپ اے ایویں ٻانہہ توں کپڑا چا کے آہدن، ہݨے فیصلہ کرے نا، گھبرا نہ۔ اندر ڳئن، تلوار چا کے اوندا ڳاٹا چا لہینے، ڳاٹا چا لہینے۔ کلیم اللہ دا دیوانہ ہے، عمر میرے نبی دا دیوانہ ہے۔ او میں صدقے، ہتھ چا کے نعرہ خلافت۔ راضی تھئے ٻیٹھے وے کہ کائنا وے؟ ہاں؟ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ اے میاں اݙے کلیم ہے، ایݙے قبلہ عمر پاک ہے، اڳاں کمال ہے، اݙے داؤد نبی ہے، ایݙے ذی النورین ہے۔ سبحان اللہ۔ داؤد علیہ السلام زبور پڑھدن، پرندے ترٹ ترٹ کے تلے ڈھانن۔ میݙا عثمان مدینے دی مسجد نبوی دے منبر تے ٻہہ کے قرآن پڑھدے، اٹھ چلدے چلدے رک ویندن، اوندی وی آواز اعلیٰ، ایندی وی آواز اعلیٰ۔ او وی حیاواں والا، ذی النورین وی حیاواں والا۔ فرق کیا ہے؟ او داؤد علیہ السلام زبور کوں جمع کریندے، عثمان قرآن کوں جمع کریندا ہے۔ میں تاں ہݨ پتہ نہیں کیویں ٻیٹھا پڑھدا، اڳاں کمال ہی۔ راضی ہیوے جیڑھے کھڑے ٻیٹھے ہیوے ہی ݙا تے تساں وی۔ ہاں، تساں ہی موبائل تے کھڑے رہ ویندے، تساں جنازے تے ہی ویندے ہو، چب کے آندے پئے ہیں۔ جنازے دے بعد تاں 2 منٹ تہاکوں پڑھ پڑھ کے ویندے وے تے میں اڄ تہاݙے گوݙے ڳٹے کوں تھکا کے نہ ونڄاں تاں ول لڳا ہے۔ آکھو سبحان اللہ۔ او برآمدے والے، تساں پورباش ٻیٹھے وے نا، نہ تہاݙے آوݨ دا پتہ، نہ تہاݙے ونڄݨ دا پتہ۔ آکھو سبحان اللہ۔ اے راضی ٻیٹھے؟ اے رحمت للعالمین تنظیم والے، اگر اڳلے سال تک تیݙا وزن نہ ودھیا نا، میکوں نہ سݙائے۔ میں جتھاں ونڄاں بندے موٹے تھی ویندے۔ ہیں؟ آکھو سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ بجلی آئی ہے یا ڳئی ہے؟ چلو آکھو سبحان اللہ۔ ڳالھ اڳاں نور والے دی آ ڳئی ہے تے تہاݙا چہرہ میں پہلے ݙیکھ گھناں۔ اُݙے وی 1 لکھ 24، ایݙے وی 1 لکھ، اُݙے وی 313۔ ایݙے ہک دفعہ تساں آ ڳئے، ہک دفعہ میں آ ڳیا۔ ونگار بھگتاؤ، اُݙے وی 300، ایݙے وی 300۔ موبائل، او اپݨا کیمرہ مین آ کہ ٻئے کوئی کیچ کر، قرآن دا نام نہیں ہوئے تاں میں اندھا تھی ویساں۔ اݙے وی 300، اݙے وی 300، اݙے وی 10، اݙے وی 10۔ کیویں پڑھاں؟ اݙے وی چار، اݙے وی چار، اݙے خلیل اللہ، اݙے صدیق اکبر، تہاݙے ذہن کوں سلام، اݙے موسیٰ کلیم، اݙے عمر پاک، اݙے داؤد علیہ السلام، اݙے قبلہ ذی النورین، لا فتویٰ جیڑھا لے نہیں، اݙے عیسیٰ نبی، اݙے مولا علی۔ آہا، جی، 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 جی۔ تکبیر! نعرہ رسالت! نعرہ تحقیق! نعرہ حیدری! پنج نعرے، پنج تنی سوا لکھ، نعرہ حیدری! میں صدقے ہو جاواں، لطف آندا پئے کہ کائے نہ؟ ہاں؟ میں صدقے ہو جاواں، اݙے عیسیٰ نبی، اݙے مولا علی، کمال دا اے، واہ، واہ، میݙا کریم اللہ، تیݙی رحمت توں صدقے۔ او عیسیٰ علیہ السلام وچ وی عین ہے، علی مولا وچ وی عین ہے۔ عیسیٰ علیہ السلام دے آخر وچ یے ہے، مولا علی دے آخر وچ وی یے ہے۔ او عیسیٰ علیہ السلام دا چہرہ ݙیکھݨ عبادت تے علی مولا دا چہرہ ݙیکھݨ وی عبادت۔ عیسیٰ علیہ السلام دا ذکر عبادت، مولا علی دا ذکر وی عبادت۔ ہݨ ٻولو نہ ٻولو، علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، او بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ نعرہ حیدری! پنج نعرے، پنج تنی سوا لکھ، نعرہ حیدری! پنج نعرے، پنج سلامت رہو، سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ راضی آں، راضی آں۔ یقین فرماؤ، عیسیٰ علیہ السلام دے منݨ والے جا ترائے قسماں ہن۔ ہک کیتھولک ہن، ٻئے پروٹسٹنٹ ہن، ہک کامن مین ہن، یعنی کہ تین ذہن ہیں عیسیٰ علیہ السلام کو ماننے والے۔ ایک کہتے ہیں معاذ اللہ عیسیٰ خود خدا تھا، دوسرے کہتے ہیں نہیں نہیں نعوذ باللہ یہ خدا کا بیٹا تھا، تیسرے آہدے نہ نہ نہ، نہ خدا تھا نہ خدا کا بیٹا، یہ تو اللہ کا رسول تھا۔ علی مولا دے بارے وچ وی ترائے ذہن ہن۔ ہک بھنگی اٹھدے، او آہدے اللہ میݙا نبی معراج تے ڳیا تے مندری اللہ علی مولا علی پائی ہوئی ہئی۔ ٻیا منحوس اٹھدے، او آہدے میاں جبریل ڳیا ہئی، معاذ اللہ بھولے، او تاں آوݨا علی کنے ہا تے چلیا ڳیا نبی کول۔ تے ٻیا تیݙے میݙے ورگے ہن سدھے سادے، اساں آہدے علی ہے تاں شان والا، مگر ایکوں شان ابو طالب دے ویڑھے وچ نہیں ملی، ایکوں آمنہ دے لال دے ویڑھے وچ ملی۔ ہتھ چا کے، ہتھ چا کے، ایسا ڈھلا نعرہ نہ مار۔ نعرہ حیدری! نعرہ حیدری! پنج نعرے، پنج تنی سوا لکھ، نعرہ حیدری! پتہ نہیں میݙے نعت خوان کوں کہیں کمبڑی چھٹی ودی ہے، ایندی تاں میں رستے وچ ڳچی گھٹاں ہی گھٹاں۔ ایکوں جتنا میں رکینا نعرہ نہ لائے، وت نعرہ چلے دے۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ ہݨ اتھاں ہی دل کریندا پئے جیڑھے مونجھے تے ٻیٹھے وے، تہاکوں مونجھا ماراں میں، تے میݙا دل ہے ہݨ اتھاں ہی علی دی شادی دا قصیدہ پڑھ نہ چھوڑاں۔ اللہ یہ والے سارے راضی ٻیٹھن۔ خیال کرے سویرے ول قبلہ مفتی احمد رضا اعظمی کوں شکایت نہ کرائے، او میݙا بھرا ہے۔ متاں آکھو مولوی ڈھلا ہی، اوندے اڳوں کوئی نمبر شمبر ودھا چھوڑائے۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ راضی ہیوے کہ کائنا؟ علی دی شادی، شادی علی دی، علی دولہا تے برات ٹری تے ول منظر اے ہا، علی نے سہرا پایا ہے۔ ݙٹھے وے ول ہوا لاندی، علی نے سہرا پایا ہے، نبی نے ٻدھوایا ہے، علی نے سہرا پایا ہے، نبی نے ٻدھوایا ہے۔ ویڑھا نبی دا، شادی علی دی، ویڑھا نبی دا، شادی علی دی، سارا مدینہ ٹر آیا ہے۔ علی نے سہرا۔ سارے پڑھو جیڑھے علی نبی آلے وے، علی نے سہرا پا۔ کیمرہ مین بیٹا، میری گزارش ہے، سارے کوں کیچ کر، ہک سی ڈی میݙو ݙیوا پٹھی، تاکہ میں خوشاب آلیاں کوں آکھاں، سݨدے تساں وی وے، مگر لیے آلے نمبر چا ڳئے۔ علی نے سہرا پایا ہے، نبی نے ٻدھوایا ہے۔ ویڑھا نبی دا، شادی علی دی، ویڑھا نبی دا، شادی علی دی، سارا مدینہ ٹر آیا ہے۔ علی نے سہرا پایا ہے، علی نے سہرا پایا ہے۔ او بندہ آخر وچ کھڑ کے میکوں خدا دی قسم ہے، اوندے ہتھ نظر آندے پئے نے، اتھائیں میں نظر ہی نہیں آندا پیا۔ ہتھ چا کے ٻلیندا کھڑے تے سر اوندی نظر پیا کرے نا۔ علی نے سہرا پایا، تیݙے سہرے آئے کروڑ توں، تیݙے سہرے آئے ملتان توں، تیݙے سہرے آئے جمن شاہ توں، تے جیڑھے تونسے وچوں آئے ٻیٹھے وے خیر نال، تہاݙے سہرے آئے تونسہ شریف توں، تے میݙے علی دا سہرا کتھوں آیا؟ ایں سہرے دیاں سوہݨیاں لڑیاں وچ قرآنی آیتاں جڑیاں۔ سبحان اللہ۔ حق ادا کیتے وے، حق ادا کیتے وے، خدا دی قسم ہے، حق ادا کیتے وے۔ ایں سہرے دیاں سوہݨیاں لڑیاں وچ قرآنی آیتاں جڑیاں، ایں سہرے دیاں سوہݨیاں لڑیاں وچ قرآنی، يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. جیݙا جگر چلے ساݙے نال، او بندہ ٻولے، او بندہ ٻولے۔ آلسی دا کم ہی نہیں حضور دے صحابہ دے ذکر چ ٻولݨا۔ ایں سہرے دیاں سوہݨیاں لڑیاں وچ قرآنی آیتاں جڑیاں، جنت توں پھل پتیاں لہہ کے حوراں استقبال تے کھڑیاں۔ او لبن بݨایا ہے، علی نوں پوایا ہے۔ ویڑھا نبی دا صف صحابہ دی کھڑ کے سہرا سݨایا ہے۔ علی نے سہرا پایا ہے، علی نے سہرا پا۔ نعرہ۔